مرحبا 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 محمد مصطفیٰ مرحبا مرحبا محمد مصطفیٰ مرحبا مرحبا محمد مجتبیٰ مرحبا مرحبا یا شفیع الورا مرحبا مرحبا یا شفیع الورا مرحبا مرحبا خاتم الانبیاء مرحبا مرحبا مانگ لو چشم تر مانگ لو چشم تر مانگ لو درد دل اور حسن نظر مانگ لو درد دل اور حسن نظر مانگ لو سب سے کون دیتا ہے
چاچا